الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله. صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شریف بلند آواز. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان بھائرو، عزیز دوستو، قرآن شريف جي هڪ مشهور معروف سورت۔ ٽيهين سيپاري جي سوره انا انزلناه اوهان پياري جماعت جي آڏو مون تلاوت ڪئي آ، جنهن جي باري ۾ اوهان جي خدمت ۾ مون کي چند معروضات عرض ڪرڻا هن ۽ اهي اوهان دوستن کي ٻڌڻا هن. الله تبارڪ و تعالي جل جلاله و من واله کان دعا آهي، شال رب ڪريم جل جلاله و من واله مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق نصيب فرمائي. ان کان بعد ۾ اها دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان اسان سڀني ٻڌڻ وارن کي شال حق ۽ سچ ٻڌي رب ڪريم ان جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. پيارا دوستو مسلمان ڀائرو! هي قسمت جون راتيون آهن جيڪي زندگيء ۾ ڪڏهن ڪڏهن الله تعاليٰ پنهنجن خاص ٻانهن کي نصيب فرمائيندو آهي. هيء ستاويهين رمضان شريف جي رات جنهن جي لاء غالب گمان اهو هوندو آهي ته هيء قدر جي رات آهي. زبان خلق نقاري خدا، هر هڪ مسلمان ننڍي خواه وڏي جي زبان تي اهو هوندو آهي ته ستاويهين بابا قدر جي رات آ. شرعي نقطي نگاهه سان نبي ڪريم صلي الله تعالي عليه وسلم جي ذات بابرڪات قدر جي رات جو ان طرح تعين ڪيو آ ته آخري عشري ۾ رمضان شريف جي پوئين ڏهاڪي ۾ قدر جي رات هوندي آ، پر هوندي انهن راتن ۾ آ جيڪي اڪائيء جون راتيون هونديون آهن، مثلاً ايڪيهه جي رات، 23 جي رات، 25 جي رات، 27 جي رات يا 29 جي رات. اهي پنج راتيون آخري عشري جون آهن، جنهن جي لاء نبي پاڪ عليه الصلوة والسلام جن ارشاد فرمايو آ ته قدر جي رات انهن پنجن راتن مان هڪڙي رات ۾ هوندي آ. الله تعاليٰ جو حبيب فرمائي ٿو، مان توهان کي حڪم ٿو ڪيان اي منهنجا امتيو توهان ان راتن ۾ قدر جي رات کي تلاش ڪيو. وڃي ڳوليو. اهي پنج راتيون اٿو. انهن پنجن راتن مان ڪا هڪڙي رات ضرور هوندي. ان جو مقصد اهو ناهي متان ڪو ان مان اهو مطلب ورتو وڃي ته معاذ الله نبي ڪريم جي ذات بابرڪات کي معلوم نه هو، شڪ جي ڳالهه هئي، حضور ڪريم فرمايو ته مون کي شڪ آ الائي ڪهڙي رات آ، وڃي توهان تلاش ڪيو، ائين ناهي، حضور اڪرم عليه الصلوة والسلام جي ذات بابرڪات کي قدر جي رات جو علم آهي. الله تعاليٰ پنهنجي حبيب کي ان رات جو علم ڏنو آ، پر پاڻ تعين ڪنهن خاص حڪمت جي تحت فرمايو اٿن، خاص ڪا حڪمت آ، ڪو راز آ، ڪو مقصد آ، ان جي حقيقت کي الله ۽ الله جو رسول بهتر ڄاڻي ٿو، پر جيڪو اسان ڪتابن ۾ پڙهيو آ، اسان معلوم ڪيو آ، محدثن، مفسرن، عالمن، بزرگن جو ڪجهه ٻڌايو آ، اهو مان توهان جي خدمت ۾ عرض ڪيان ٿو، هڪڙو دفعو محبت سان بلند آواز سان درود شريف پڙهندا هليو. وري محبت سان بلند آواز سان درود شريف اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. دوستو هي قانون آ ته جيڪا شيء بنا محنت جي ملندي آ ان جو قدر ڪونه ٿيندو آ ۽ جيڪا شيء تلاش ڪبي آ، ڳولبي آ ۽ تلاش ڪرڻ کان بعد ۾ ملندي آ ان جو قدر ٿيندو آ. اهو انساني فطرت آ. اسان جي هن ٻهراڙي جي علائقي ۾ هڪڙو مشهور پهاڪو آ ته ڪنهن هڪڙي ويچاري جت جو اٺ وڃائجي ويو. اهو اٺ جو مالڪ جيڪو جت هجي، اهو شهر ۾، بزار ۾، ڳوٺن ۾ پڙهو پيو ڏئي، ادا! منهنجو اٺ وڃائجي ويو آ، مون کي جيڪو نه اٺ ڏسيندو تنهن کي مان ٻه اٺ ڏيندس. ماڻهن هن کي چيو، تون تمام چريو آن، هڪڙو اٺ گم ٿي ويو آ، هاڻي توکي ٻڌائيندا ته تنهنجو اٺ فلاڻي هنڌ آ، تون ٻه ڏئي ڇڏيندين، تون ته ڪو چريو آن، هڪ جي پٺيان ٻه ڇو ٿو ڏين؟ ان شخص چيو، ادا! توهان کي لڌيء شيء جي لذت جي خبر آهي ڪانه ڪا. جيڪا شيء گم ٿي وڃي ۽ اها جنهن مهل ملندي آ، انسان تلاش ڪندو آ، تلاش ڪرڻ کان پوء شيء ملندي آ ته ان ملڻ واري ٽائيم تي جيڪا هن کي دل کي فرحت ايندي آ، خوشي ٿيندي آ ۽ دل قرار حاصل ڪندي آ، هي ته ٻه اٺ هن پر ان لذت جي مٿان 1000 اٺ قربان ڪري ڇڏجن. او هڪڙي لذت جي خاطر. ته منهنجا پيارا دوست! حقيقت ۾ اهو هڪڙو پهاڪو آ، عام محاوري جي ڳالهه آ، پر جيڪڏهن ان کي اسلامي نقطي نگاهه سان ڏٺو وڃي ته نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات قدر جي رات کي ان پنجن راتن ۾ پوشيده فرمائي مسلمان کي حرص ڏياريو آ ته اي منهنجي مٿان ڪلمي پڙهڻ وارا! مان توکي ٻڌايان ها ايڪيهين جي رات آ ته تون صرف 21 جي رات جاڳين ها. توکي ٻڌايان ها 23 جي رات آ تون صرف 23 جي رات جاڳين ها. مان توکي ٻڌايان ها ته 25 جي رات آ تون صرف 25 جي رات جاڳين ها. عليٰ هٰذا القياس 27 جي رات جاڳين ها يا 29 جي رات جاڳين ها، هڪڙي رات جاڳين ها. پر جنهن ماڻهوء کي قدر جي رات جي تلاش جو شوق آ، اهو 21 به جاڳندو، 23 به جاڳندو، 25 به جاڳندو، 27 به جاڳندو، 29 رات به جاڳندو. رات هڪڙي هوندي، پر الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمائيندو آ، اي منهنجا پيارا حبيب! تنهنجي امتيء کي تمنا هئي، تڙپ هئي ته مان قدر جي رات کي تلاش ڪيان. ان هڪڙي رات جي تلاش ڪرڻ جي لاء پنج راتيون جاڳيو آ. رات هڪڙي هوندي پر مان الله جي ذات ان کي پنجن راتن جاڳڻ جو ثواب عطا فرمائيندو آهيان. گويا هن کي پنج قدر جي راتن جيترو الله تعاليٰ ثواب عطا فرمائيندو آ. ٻانها قدر جي رات هڪڙي هوندي آ، هڪڙي رات توکي الله تبارڪ و تعاليٰ جي ذات ميسر فرمائيندو آ، پر ان هڪ رات جي تلاش ڪرڻ جي لاء تون پنج راتيون جاڳندو آن. الله تبارڪ و تعاليٰ جل جلاله و من واله حضور ڪريم صلّي الله عليه وسلّم جي امّت کي اهو انعام عطا فرمائيندو آ. رات هڪڙي هوندي آ پر خدا تعاليٰ هن کي پنج ليلة القدر جو ثواب عطا فرمائيندو آ. اوهان ان مان اندازو ڪيو ته حضور ڪريم صلّي الله عليه وسلّم جي صدقي سان امّت جي مٿان خدا تبارڪ و تعاليٰ ڪيڏو وڏو احسان ٿو فرمائي ۽ ان ۾ حڪمت راز اهو آ جو الله تعاليٰ جي پياري حبيب صلّي الله عليه وسلّم علم جي هوندي خبر جي هوندي ان پنجن ئي راتن ۾ قدر جي رات کي پوشيده فرمائي ڇڏيو آ. پاڻ فرمائن ٿا، ان کي آخري عشري ۾ وڃي تلاش ڪيو. هڪڙي رات ضرور هوندي جنهن کي خدا تبارڪ و تعاليٰ هڪڙي رات عطا فرمائيندو، ان جو اجر ڪيترو آ؟ درود پڙهه مان تنهنجي خدمت ۾ عرض ڪندو هلان. اللهم صل علي سيدنا و نبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله جي قرآن کان پڇو ته قدر جي رات جو شان ڪهڙو آ؟ الله تعاليٰ ارشاد فرمايو، انا انزلناه في ليلة القدر اي منهنجا پيارا حبيب ڪريم صلي الله عليه وسلم تون دنيا کي چئي ٻڌاء ته هي جيڪو عزت ۽ شان مان وارو الله جو قرآن آ، رب ڪريم جي ذات بابرڪات ان پاڪ قرآن مجيد کي لوح محفوظ تان جڏهن لاهڻ جو ارادو فرمايو، رب ڪريم جي ذات بابرڪات فرمائي ٿو، منهنجي تمنا هئي، منهنجي رب جي خواهش هئي، الله تعاليٰ جي ذات جو ارادو هو ته ان قرآن عزت ۽ عظمت واري قرآن کي اهڙي رات ۾ نازل ڪيان جيڪا سڀني راتن ۾ عزت واري هجي. اها ڪهڙي رات هئي؟ قدر جي رات هئي. انا. انزلناه بيشڪ اسان قرآن کي نازل ڪيو آ، في ليلة القدر ان قدر جي رات ۾، وما ادراڪ ما ليلة القدر اي پيارا نبي پاڪ توکي خبر هجڻ کپي ته قدر جي رات ڇاهي؟ وما ادراڪ ما ليلة القدر توکي معلوم هجڻ کپي، توکي خبر هجڻ کپي، توکي علم هجڻ کپي ته قدر آهي ڇا؟ الله تعاليٰ خود ٿو فرمائي. وري جواب پاڻ الله تعاليٰ فرمائي ٿو ليلة القدر خير من الف شهر اها قدر جي رات ايڏي عزت واري آ، ان جو ايڏو ثواب آ، ان ۾ ايڏي فضيلت آ، هوڏو ماڻهو هزارها مهينا جاڳي، هزارها مهينا الله جي عبادت ڪري، هزارها مهينا سجدا ڪري، هزارها مهينا تهجد جي رات جو جاڳي، هزارها مهينا الله الله ڪري، الله تعاليٰ فرمائيندو آهي، خير من الف شهر، اهي هزار مهينا هڪڙي پاسي، قدر جي رات جو جاڳڻ هڪڙي پاسي. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق. حق چار يار. پر قدر جي رات هڪڙي پاسي انهن کان به قدر. يا الله! ڪيئن بهتر آ؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، تنزل الملائڪة والروح فيها باذن ربهم من ڪل امر الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن وارو فرمائيندو آ، ان قدر واري رات ۾ الله جي رحمت جا ملائڪ هيٺ لهي ايندا آهن ۽ الله تعاليٰ جل جلاله امن والو جا ملائڪ هر قسم جي رحمت ۽ خير ۽ برڪت امت لاء کڻي ايندا آهن. ملائڪ خالي ڪونه ايندا آهن پر والروح ملائڪن سان گڏ روح الامين به هوندو آهي. الله تعاليٰ جا خصوصي ملائڪ به هوندا آهن. مقرب ملائڪن جو سردار حضرت جبريل امين آهي، جنهن کي روح الامين جو لقب مليل آهي. الله تبارڪ و تعاليٰ ٻين ملائڪن کي ته روانو ڪندو آهي، پر حضرت روح الامين به خدا جي رحمت خاص کڻي ايندو آهي. تنزل الملائڪة والروح فيها باذن ربهم من ڪل امر. الله تعاليٰ فرمائي ٿو، سلام هي حتي مطلع الفجر. هتي هڪڙو مغالطو آ، عام ماڻهن جي زبان تي هوندو آ، ان جي توهان کي مان قرآن شريف جي ان آيت جي روشني ۾ وضاحت ڪري ٻڌايان. عام طرح سان ماڻهو چوندا آهن ته قدر جي رات هڪڙو لمحو هوندي آ. هڪڙو لمحو هوندو آ، هڪڙي گهڙي هوندي آ، ان هڪڙي گهڙيء ۾ عام طرح سان ماڻهو ٻڌائيندا آهن، اسان ننڍا ننڍا هوندا هئاسي، پوء ٻهراڙي ۾ ماڻهو ڳالهيون ڪندا ها گهرن ۾، ابا هڪڙي گهڙي هوندي آ، ان ۾ وڻ سجدو ڪندا آهن، پاڻي کير ٿي ويندو آ، آسمان سڄو روشن ٿي ويندو آ، پوء اهڙي ٽائيم تي الله جي مرضي هوندي آ، جنهن کي ڏيکارڻ چاهيندو آ، اهي ڏسندا آهن، باقي ٻين جو نصيب نه هوندو آ، اهي سڀ ان ٽائيم تي ننڊ ۾ پئجي ويندا آهن. هڪڙي گهڙي هوندي آ، لمحو هوندو آ، چمڪو هوندو آ، وڻ سجدو ڪندا آهن، درياهه پاڻي جا کير جا ٿي ويندا آهن، وغيره وغيره. اها ڳالهه ائين ناهي منهنجا پيارا دوست الله تعالي جو قرآن ٿو فرمائي سلام هي حتي مطلع الفجر اوڏو سج لهندو آ جنهن رات قدر جي رات هوندي آ ان قدر جي رات جي رحمتن جو نزول شروع ٿي ويندو آ سج لهڻ کان وٺي ڪري ويندي روزي رکڻ جي آخري ٽائيم تائين حتي مطلع الفجر جيسيتائين فجر جو طلوع نه ٿيندو آ، صبح صادق نه ٿيندو آ، اها ساري رات الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو جي رحمت جي پالوٽ پئي هلندي آ. حتي مطلع الفجر وو فجر جي اڀرڻ تائين ته اها هڪڙي گهڙي، هڪڙو لمحو، هڪڙو سيڪنڊ، هڪڙو اڌ منٽ، ڪلاڪ نه سمجهجان، اها ائين سمجهه ته قدر جي رات هوڏهون سج لهندو آ، هوڏهون باک ڦٽندي آ، صبح صادق ٿيندو آ، خدا جي رحمت ئي رحمت وسندي رهندي آ. الله تعاليٰ پنهنجي ٻانهن کي. وسيع ميدان ڏنو آ. الله تعاليٰ پنهنجي ٻانهن کي گهڻو ٽائيم عطا فرمائيندو آ ته ٻانهو سومهڻيء کان بعد ۾، عشاء کان اڳ ۾، عشاء کان بعد ۾، ٻارهين بجي کان اڳ ۾، ٻارهين بجي کان بعد ۾، روزي رکڻ واري ٽائيم تي، ڪهڙي ٽائيم تي به جيڪڏهن قدر جي رات جاڳندو آ، الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات ان کي اجر عطا فرمائيندو آ. هڪڙو صحابي آ، نبي ڪريم جي ذات بابرڪات کان هڪڙي پياري ڳالهه پڇي ٿو پيو، درود پڙهه ته مان توکي حبيب ڪريم جي حديث ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. نبي پاڪ عليه السلام جي صحابه ڪرام جي عادت هوندي هئي ته حضور ڪريم جي ذات بابرڪات کان سوال پڇندا ها ان جي لاء ته پاڻ وضاحت فرمائن. سيدنا نبينا مولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه وري درود بولندا هئاسين اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. اڄ ستاويهين تراويح آ خير جو. 27 روزا، سڀاڻي ستاويهون روزو آ، ليڪن تراويح ست پڙهي پوريون ڪيون سي. هڪڙو ٽولو آ، جيڪو پهرين تاريخ کان وٺي اڄوڪي رات تائين در تي گوڙ ڪندو آ. اڄ به قسم کڻي آيا آهن ته پنهنجي سنت پوري ڪنداسين. اسان 20 ئي رڪعتون پڙهي ويندا هئاسي، انهن همراهن جي در تي چر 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 چين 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 هوندي هئي. دعا ڪيو نه الله هن جي چين چين بند ڪري. صلات بلندا وارا صلات اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. صحابي سڳورا نبي ڪريم کان سوال ڪندا ها، ڇو؟ ادا جيڪڏهن نبي پاڪ کان صحابه ڪرام سوال نه ڪن ها اڄ اسان کي ڪير سمجهائي ها؟ حبيبن ڪريمن جي ذات بابرڪات کان هڪڙو صحابي سوال ٿو ڪري يا رسول الله صلي الله عليه وسلم قدر جي رات جي جاڳڻ جو ثواب ان شخص کي ملندو جيڪو مغرب کان وٺي ڪري فجر تائين جاڳي يا آڌي رات کان بعد جاڳي يا رات جو ڪجهه حصو جاڳي ڪنهن کي ثواب ملندو؟ عجيب سوال آ، ڏاڍو مزيدار سوال آ ته مغرب کان وٺي ڪنٽينيو مسلسل يڪو لڳاتار سج لهي ۽ جاڳڻ شروع ڪري نمازون، نفل، ذڪر فڪر، ان کان پوء عشاء پڙهي وري خدا جي ذڪر ۾ تان ته فجر ٿي وڃي اک ئي نه ٻوٽي ان کي قدر جو ثواب ملندو يا ڪلاڪ جاڳيو، وري ستو، وري اٿيو، وري ذڪر ڪيائين، وري پنهنجو ڪم ڪار به ڪيائين، ماني کاڌائين، بستري تي ٿورو ليٽيو، چانهه پيتائين، وري گهمي ڦري آيو، وري تسبيح کڻي ذڪر فڪر ڪندو رهيو ته نبي پاڪ کان پڇيو ٿو وڃي يا حبيب الله! ٻڌايو ته ان کي ثواب قدر جي رات جو ملندو يا ساري رات جاڳڻ واري کي؟ قربان پياري حبيب جي ذات بابرڪات تان الله تعالي قرآن مجيد ۾ ارشاد فرمايو آ وما ارسلناک الا رحمة للعالمين او منهنجا پيارا حبيب پاڪ صلّي اللّٰه عليه وسلّم! مان ربّ ڪريم جي ذات بابرڪات توکي سڀني جهانن جي لاء رحمت بڻائي موڪليو. نبي ڪريم جي ذات ڪڏهن ڪنهن کي مايوس نه ڪيو. حضور جي زبان مبارڪ مان مايوسي جو لفظ نڪتو ئي ڪونه. حضور خود فرمائن ٿا، حبيبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم جو فرمان عاليشان آ، خدا جو حبيب پاڪ فرمائي ٿو، بشروا ولا تنفروا، يسروا ولا تعسروا او ڪما قال النبي صلّي اللّٰه عليه وسلّم، خدا جو پيارو حبيب پاڪ عليه السلام فرمائيندو آ، او منهنجي امت جا مولويو، او منهنجي امت جا عالمو، او منهنجي امت جا مبلغو، او منهنجي امت جي پيغام کي پيغام پهچائڻ وارؤ! مان محمد ڪريم توهان کي ٻڌايان ٿو ته بشروا ولا تنفروا منهنجي امت کي خوشخبريون ٻڌايو، امت کي ڊيڄاريو نه. سبحان الله. رحمت للعالمين ڏسو ڇا ٿو فرمائي اسان کي مولوين کي جيڪي خدا جي پيغام پهچائڻ جا پاڻ کي ٺيڪيدار سڏائن ٿا. الله تعاليٰ جو حبيب فرمائي ٿو بشروا. ماڻهن کي خوشخبريون ٻڌايو، ولا تنفروا ماڻهن کي نفرت نه ڏياريو، يسروا ولا تعسروا اي منهنجي امت جي تبليغ ڪرڻ وارؤ امت جا عالمؤ! مان محمد ڪريم توهان کي ٻڌايان ٿو ته ماڻهن کي آسان رستا ڏسيو، آسان ڳالهيون سمجهايو، ماڻهن کي ڏکيون ڳالهيون نه ٻڌايو. حبيبن ڪريمن جي ذات بابرڪات فرمائن ٿا، الله مان محمد کي موڪليو ئي آسانيء جي لاء آ. حبيب ڪريم فرمائن ٿا، مان امت جا بار اچي لاٿا. امت تي وزن ها سي وزن اچي لاٿا. مان امت جي مٿان ڳڻتيون هون سي ڳڻتيون اچي لاٿيون. اڳين امتن جي مسئلن ۽ حبيب پاڪ جي امت جي مسئلن ۾ زمين آسمان جو فرق آ. اڳ ۾ جيڪڏهن ڪنهن جو ڪپڙو ناپاڪ ٿي پوندو هو، حبيبن ڪريمن جي ذات فرمائن ٿا پيا، الله جو امر هو ته ان کي حڪم هو ته ڪپڙو ڪٽي ڇڏيو، پاڪ نه ٿيندو. ڇا به ٿئي. پليتي لڳي ان کي ڪٽي وڍي اڇلي ڇڏيو، پاڪ نه ٿيندو آ. حبيبن ڪريمن فرمايو، الله مون تي آساني ڪئي، منهنجي امت تي آساني ڪئي. رب تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، ڪپڙو ناپاڪ ٿي پوي پاڻيء ۾ ڌوئو پاڪ آ. اڳين امتن جي مٿان اهو الله تبارڪ و تعاليٰ پابندي رکي آ. نماز سواء مسجد جي ڪانه ٿيندي هئي، يا ته پاڻ سان مٽي مسجد جي کڻو، يا ته وري ڇوٽي مسجد ٺاهي سفر ۾ کڻو. جاٿي توهان جي نماز جو ٽائيم اچي ويو تختا جوڙيو، مسجد بڻايو، نماز پڙهو، وري کولي اٺ تي هلو، يا مٽي وڇائي نماز پڙهو، وري ٻوري ڪلهي تي ماشاء الله هلندا رهو. الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات جو حبيب فرمائي ٿو، رب ڪريم مون تي ڪرم ڪيو، روء زمين تي مسلمان ڪهڙي جاء تي به سجدو ڪري منهنجي امت جي نماز منظور آ. الله اڪبر يا رسول الله حق چاري شد وجودش. رحمة للعالمين مسجد او شد همه روء زمين. نبي ڪريم عليه الصلوة والسلام جي ذات جي وجود کي الله رحمة للعالمين ڪري موڪليو ته محبوب جي رحمت واري وجود جي صدقي روء زمين کي خدا تعاليٰ مسجد بڻائي ڇڏيو. حبيب امت تي ڪڏهن سختي نه ڪئي. حبيب امت تي ڪڏهن ڏکيو وقت نه آندو. آساني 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 آساني. رمضان جو مهينو آ، رمضان جو حوالو آ، رمضان جي حوالي سان حديث پاڪ ياد آئي آ، درود پڙھ ته مٺڙي حبيب جي حديث ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا نبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم وري حضرت حبيب تي درود ٻيو دفعو. اللهم صل علي سيدنا نبينا مولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم هڪڙو صحابي آ منهنجي پياري محبوب مصطفيٰ جو حبيب جي دربار ۾ آيو آ عرض ٿو ڪري حلقت يا رسول الله. او الله جا حبيب مان برباد ٿي ويس، مان تباهه ٿي ويس. خدا جي حبيب ڪريم جي ذات بابرڪات فرمايو، ڇا ٿيو؟ ڇا ڪيو ٿي؟ شرڪ ڪيو ٿي؟ يا رسول الله نه. الله سان ڀائيوار ڪيو ٿي؟ يا رسول الله نه. قتل ڪري آيو آن؟ يا رسول الله نه. زنا ڪئي ٿي؟ چوي ٿو يا رسول الله نه. شراب پيتو ٿي؟ چوي ٿو يا رسول الله نه. ڀلا پرائو حق کاڌو ٿي؟ چوي ٿو يا رسول الله نه. رحمت للعالمين جي ذات فرمائي ٿا ڀلا ٻڌاء ڇا ڪيو ٿي؟ عرض ڪيائين اي الله جا حبيب روزو ڀڄي پيو آ. روزو رکيو هوم سو ڀڄي پيو. خدا جو حبيب پاڪ عليه السلام ارشاد فرمائن ٿا، جيڪڏهن روزو ڀڳو آ ته الله قرآن پاڪ ۾ روزي جي ڀڃڻ جا ٽي شرط رکيا آهن، روزو ڀڄي ته ٽن ڪمن مان جيڪو وڻيو سو ڪيو. هڪڙو ڪم ڪر، ڇا ڪيان؟ خدا جو حبيب پاڪ عليه السلام فرمائن ٿا، ٻه مهينا روزا رک. جيڪڏهن تو 50 روزا رکيا ۽ هڪڙو ڏهاڙو ٿڪجي پئين، چئي ساهي پٽيان، وري ان کان پوء ايڪونجاهون روزو شروع ڪئي، رحمت للعالمين فرمائن ٿا، تنهنجا روزا سڀ ختم ٿي ويا، ول نوين سوين توکي 60 روزا رکڻا پوندا. مسلسل لڳاتار 60 روزا رک. چئي قبلا هڪڙو ڀڃي ويٺو آهيان، 60 ڪٿان رکندس؟ هڪڙو ئي ڀڃي پيو. 60 ڪٿان رکان؟ نبي ڪريم جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا، ٻانهو آزاد ڪر، خريد ڪر، پئسا جيترا به تنهنجا خرچ ٿين، اهي ٻانهي کي خريد ڪر، اڳي ٻانها وڪامندا ها. سبيل الله آزاد ڪر، ٻانهو آزاد ڪندي ته تو تان روزي جو ڪفارو لهي ويندو. عرض ڪئي، قبلا اهي ڪم ته وڏيرا ڪندا، شاهوڪار ڪندا، دولتمند ڪندا، جن کي الله تعاليٰ نعمت نصيب ڪئي آ، مان مسڪين ماڻهو آهيان، پئسا ڪاٿئون آڻيان، ڪاٿئون ٻانهو خريد ڪيان. سرڪار دو عالم صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات فرمايو، ٽيون ڪم ڀلا ڪر، جيڪڏهن ٻه مهينا روزا نه ٿو رکي سگهين، ٻانهو به آزاد نه ٿو ڪري سگهين، ته پوء ٽيون ڪم ڪر، اي رحمت للعالمين ڇا ڪيان؟ خدا جو حبيب پاڪ فرمائي ٿو، 60 مسڪينن کي ٻه ويلا ماني کاراء. 60 مسڪينن کي ٻه ويلا ماني کاراء. خدا پيو خير ڪري نه ڪو کائڻو اچي وڃي. مان ٿو چوان ته هڪڙو ماڻهو ٽيهن جي ماني چٽ ڪري ڇڏي. اسان ڪتابن ۾ پڙهندا هئاسين، هڪڙو ڪتاب آ ادب جو عربيء ۾، ان ۾ هڪڙي قصو لکيل آ ته هڪڙو شخص ڪنهن وٽ مهمان اچي ٿيو. مهمان ٿيو ته هن کي چيو يار ماني کاراء، چي ترس ادا ماني توکي کارايان. هو گهران ويو سو ٽي مانيون کڻي آيو، هن کي اچي ڏنئين. چي يار مان غريب آهيان، هٿ ٿا ڏڪن، مون ۾ طاقت آهي ڪانه، ٽي مانيون رکان ٿو، ٻوڙ کڻي اچان، پوء تون ماني کائجان. چي ها ادا. هو ٻوڙ کڻڻ ويو، ٻوڙ جو کڻي موٽي ٽي مانيون چٽ ڪري ويو. رکيون. چي مانيون، چي مانيون کائي ڇڏيون، چي ڀلا هي ٻوڙ رک ته ٻيون مانيون کڻي اچان. ٻوڙ رکي وري ٽي مانيون کڻي آيو ته ٻوڙ چٽ. چي ابا ٻوڙ، چي ٻوڙ کائي ڇڏيم، هاڻي ٻوڙ ڪونهي ڪو مانيون پيون آهن. چي ڀلا ترس ته ٻيو ٻوڙ کڻي اچان. وري ٻيو دفعو ٻوڙ کڻڻ آيو، موٽي ته وري مانيون چٽ. اهڙي طريقي سان ٽي دفعا آيو، ٽي دفعا ويو. منهنجا ادا نو مانيون کائي ويو. چي يار آڪهه جي ماني ته کائي ويو آهيان، هاڻي ٻچن کان سواء ٻيو ته ڪجهه ڪوت ڪونهي ڪو، چوين ته ڀلا پوء ٻي کڻي پچايائون. چي ٺهيو ڪجهه نه ڪجهه اڌ ڍؤ ٿيو آ. ابا نه اهڙو ڪو ڪنهن جي مٿي ۾ لڳي 60 مسڪين ته ڪٿان پورت پويس. نبي ڪريم جي ذات بابرڪات ارشاد فرمايو ته 60 مسڪين کاراء. يا رسول الله صلي الله عليه وسلم 60 مسڪين ڪاٿئون کارايان؟ منهنجا ٻچا بک مرن ٿا پيا، ڪنهن مهل کائون ٿا، ڪنهن مهل ڪونه ٿا کائون. اي خدا جا حبيب مون ۾ طاقت ڪانهي، 60 مسڪين ڪٿان کارايان؟ هاڻي ٽي ڳالهيون خدا جي حبيب پاڪ ٻڌايون، ٽئي ڳالهيون قرآن پاڪ جون. ادا قرآن شريف کان سوا ٻيو ڪو قانون آهي؟ ڏاڍي ڳالهايو بس ختم. الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو جي پاڪ قرآن کان مٿي ٻي ڪا ڳالهه ڪانهي ڪا. حضور ڪريم جي ذات بابرڪات ان کي چوي ها، او صحابي! تنهنجي نيت ئي روزي رکڻ جي ڪانهي، ٻه مهينا به روزو ڪونه ٿو رکين پيو، مسڪين به آزاد ڪونه ٿو ڪرين پيو، 60 مسڪين به ڪونه ٿو کارائين، ان جو مطلب آ تنهنجي نيت ۾ فتور آ، اٿي هليو وڃ، مون وٽ تنهنجي لاء ڪجهه به ڪونهي، مان تنهنجي لاء ڇا ڪيان؟ پر نه، وہ نبيون مين رحمت، لقب پاني والا، مراد غريبون ڪي بر لاني والا. رحمت للعالمين ڪنهن کي مايوس نه ڪيو، نبي ڪريم جي ذات بابرڪات ڪنهن کي نااميد نه بڻايو. هن ٽنهي ڳالهين جو انڪار ڪيو آ، روزا به ڪونه ٿو رکان، ٻانهو به آزاد ڪونه ٿو ڪرايان، 60 مسڪين به مان نه ٿو کارائي سگهان. انڪاري آ، حضور فرمائن ٿا، ويهه. ويهي رهيو آ. ٿورڙي دير ٿي آ، هڪڙو مديني جو صحابي مٿي تي کجين جو ٽوڪرو کڻي آيو آ، حبيبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم جي دربار ۾ نذرانو پيش ڪيائين، يا رسول الله! هي کجيون کڻي آيو آهيان، خدا واسطي اوهان جي خدمت ۾ پيش ٿو ڪيان، هديو آ، تحفو آ، نذرانو آ، مون مسڪين جي هيء دعا جي لاء هٿڙا کڻو قبول فرمايو. نبي ڪريم جي عادت هوندي هئي، ڪنهن کان به شيء وٺندا ها، محبوب جي ذات دعا گهرندا ها. سرڪار دو عالم صلّي اللّٰه عليه وسلّم اسان کي سبق ڏنو آهي ته اوهان کي ڪا به شيء ماڻهو ڏي، ڪا به شيء ڏي، توهان کي بطور احسان، بطور دوستي، بطور تحفه، هديه جيڪا به شيء ڏي ته اوهان ان شيء توهان وٺو، توهان کان پڄي ته ان جي عيوض ۾ هن کي توهان به ڏيو. ڪونه ٿا سمجهو؟ اها ڳالهه ڏکي آهي، توهان کي سمجهه ۾ ايندي ڪانه. تهادو. تحابوا، حبيب ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، هڪ ٻئي کي هديا ڏيو ۽ وٺو، اوهان جي محبت وڌندي. خدا جو حبيب پاڪ عليه الصلوة والسلام فرمائن ٿا پيا، پر جيڪڏهن توهان ۾ طاقت ناهي، هو توهان کي ڏئي ٿو ۽ اوهان ۾ ڏيڻ جي طاقت ناهي، رحمت للعالمين فرمائن ٿا، گهٽ ۾ گهٽ ان جي لاء هٿ کڻي دعا گهرو. ان جي لاء ڇا ڪيو؟ دعا گهرندا ڪيو. اڄڪلهه ماڻهن کي چانهه پياربي آ نه سائين، شڪريو به ڪونه ڪندا آهيون. حڪم آ، توکي چانهه پياري دعا گهر، ماني کارائي دعا گهر، هديو ڏي دعا گهر، ڪجهه به توکي ڏي هن جي لاء دعا گهر، اها نبي ڪريم جي سنت آ. حضور ڪريم عليه السلام فرمائن ٿا، هن توکي هديو ڏنو آ، تحفو ڏنو آ، خيرات ڏني آ، نذرانو ڏنو آ، ڪجهه به ڏنو آ، تون هن جو احسان ائين لاهه جو الله جي درگاهه ۾ دعا گهر تو هن جو بدلو پورو ڪري ڇڏيو. اهي عادت پاڻ ۾ بنايو. اها توهان جي عادت هجڻ کپي. مسلمان ائين ته سکندو آ، ماء جي پيٽان ڪو به ڪونه سکي آيو آ. ڪجهه به ملي، ڇا شيء به ملي، ان مسلمان جو ڪم آ ته ان جي لاء دعا گهري. الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو جي حبيب ان کجين واري لاء دعا گهري. اهو جيڪو کجين جو ٽوڪرو کڻي آيو. دعا گهري بس ڪيائون. دعا گهرڻ کان بعد ۾ پاڻ فرمايو ته جنهن جو روزو ڀڳو هو سو ڪاٿي آ؟ سمجهو ٿا يا نه؟ جنهن جو روزو ڀڳو هو سو ڪٿي آ؟ اٿي بيٺو قبلا مان آهيان. نبي پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا کجون کڻ. مديني ۾ مسڪين غريب ڏس، انهي غريبن مسڪينن کي ورهائي ڏي، کجي ٻئي گهران آئي آ، مون کي ملي آ، روزو تو ڀڳو آ، پر مان کجين جو ٽوڪرو تنهنجي حوالي ٿو ڪيان، مديني جي مسڪينن ۾ ورهائجان، تنهنجو ڪفارو ادا ٿي ويندو. ٽي ڳالهيون قرآن جون. چوٿين ڳالهه ڪنهن جي؟ نبي سائين جي. چوٿين ڳالهه ڪنهن جي؟ اها قرآن ۾ آهي؟ آهي. ڪيئن آ؟ الله تعالي جي ذات بابرڪات فرمائيندو آ، ما آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه فانتهوا هڪڙا اهڙا احڪام آهن جيڪي مان الله ظاهر توهان کي ٻڌايا آهن، اهي مان الله جا احڪام اٿو انهن تي عمل ڪيو، پر جيڪي مان رب احڪام ظاهر نه ڪيا هن، مخفي رکيا هن، ۽ منهنجو رحمت للعالمين محمد ڪريم توهان کي ڏي، وٺو اهي به منهنجا هن. نبي جي هٿان توهان کي ملي، اهو وٺو نبي ڪريم جي ذات بابرڪات کان. اهو ظاهر ۾ ڏيڻ وارو نبي آ، پر حقيقت ۾ سمجهو ته اهي مان الله جو حڪم آ. ته منهنجا دوست ظاهري ۾ الله پاڪ گهڻا حڪم ڏسيا ها؟ چئو ٽي. چوٿون هاڻي ڪنهن ڏسيو آ؟ اها ڪهڙي شريعت آ ته پرائي گهران اچي شيء، اها پرائي گهر واري شيء وري ماڻهو کي ڏيو ته ورهاء ته تنهنجو هديو ٿي ويو ۽ تنهنجو ڪفارو ادا ٿي ويو. نبي پاڪ عليه السلام جڏهن هن کي ٽوڪرو ڏنو، هن اصحابي ٽوڪرو هٿن ۾ ورتو. وٺي صحابين سڳورن کي نبي پاڪ جي رحمت جي خبر هوندي هئي. حبيب کي عرض ٿو ڪري يا رسول الله! اوهان ٿا فرمايو ته مسڪينن کي ڏي، غريبن کي ڏي ته منهنجو ڪفارو ادا ٿي ويندو. مون کي خدا جي ذات بابرڪات جو قسم آ ته مديني جي پوري شهر ۾ مون جهڙو ۽ منهنجي گهر جهڙو ٻيو ڪو غريب آهي ئي ڪونه ڪو. حبيب جي ذات بابرڪات فرمائن ٿا، پاڻ کلي ڏنائون، او صحابي کاء تون ٻچن کي کاراء تنهنجو ڏنڊ لهي ويو. الله اڪبر الله اڪبر يا رسول الله يا رسول الله حق چار يار يا غوث اعظم دستگير. صحابي حيران آ، حبيب ڪريم جي ذات بابرڪات ان کي فرمائن ٿا، هي کڻي وڃ، تون کجون وڃي کاء، ٻچن کي کاراء، مان رحمت للعالمين توکي فتويٰ ٿو ڏيان ته تنهنجي روزي جو ڪفارو ادا ٿي ويو. منهنجا سهڻا نبي پاڪ امت تون بار لاٿا، امت تي آساني ڪيائون. حبيب ڪريم جي ذات بابرڪات کان صحابي سوال ڪيو ياد هوندو، يا رسول الله سڄي رات جاڳي يا قدر جي رات ڪجهه حصو جاڳي؟ ياد آ وسري ويو آ؟ مون کي ته ياد آ، اهو توهان کي عرض ڪرڻو آ، درود شريف بلند آواز سان پڙهندا هلو. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. اها وچ تي مان توهان جي خدمت ۾ ان جي ڪري ڳالهه ڪئي ڇو ته عام طرح سان توهان اسان کي کپي ته اسان پنهنجي عقيدي اعتقاد کي به درست ڪندا هلون. عمل کي به درست ڪيو، عقيدي کي به درست ڪيو. ڪجهه مسلمان هن، مولوي هن. چون ٿا پيا ته ادا نبي کي ڪو اختيار ڪونه هوندو آ، بس جو ڪجهه الله جو امر هجي ان تي هلبو، نبي کي ڪو اختيار ڪونهي ڪو. هاڻي ڏسو ته الله تعاليٰ ٽي حڪم روزي جي لاء ڏنا ۽ ٻه حڪم وري نبي پاڪ ڏنا. ڪنهن ڏنا سائين؟ ان منجهان ڇا ثابت ٿيو ته نبي کي به الله اختيار ڏنو آ. ٻيو هڪڙو مثال مان توهان کي ٻڌايان پوء مان پنهنجي موضوع تي اچان ٿو. هر مسئلي جي لاء قرآن جي نص آ ته اوهان وٽ ٻه شاهد هجن ٻه. گهڻا شاهد هجن ادا؟ چوريء جا ٻه شاهد، لٺ جهيڙي جا ٻه شاهد، زنا کان سوا زنا جي معاملي ۾ چار شاهد، باقي هر معاملي ۾ ٻه شاهد. قرض جا ٻه شاهد، خون جا ٻه شاهد، برادري جي معاملات جا ٻه شاهد، گهر جي معاملات جا ٻه شاهد، ڪاروبار جا ٻه شاهد. الله تبارڪ و تعاليٰ قرآن مجيد ۾ وضاحت سان فرمايو آهي، اوهان جا ٻه گواهه هجڻ ضروري آهن. حضور ڪريم جي ذات بابرڪات جي زماني ۾ هڪڙو واقعو ٿي پيو آهي. نبي ڪريم جي ذات بابرڪات هڪڙي يهوديء سان گهوڙي جو واپار ڪيو آهي. رحمت للعالمين ان کان گهوڙو خريد ڪيو ۽ پئسا اوڌر تي ها ته فلاڻي ڏهاڙي توکي پئسا ڏيان ڏيندس. مهينو يا 15 ڏهاڙا مقرر ٿي ويا. هن يهودي ڇا ڪيو جو هڪڙي ڏهاڙي گهوڙو وڪڻي ٻئي ڏهاڙي نبي پاڪ کي چئي پئسا ڏيو. واعدو آ مهيني جو. خدا جي پياري حبيب ڪريم جي ذات بابرڪات ارشاد فرمايو، تون مهيني کان اڳي ڇو آيو آن؟ تنهنجو واعدو هو ته مان مهيني کان پوء توهان کان گهوڙي جا پئسا وٺندس. چيائين، نه سائين، ڪلهه گهوڙو ڏنو اٿم، اڄ توهان جو واعدو هو. نبي پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا، مان الله جو نبي آهيان، خدا جو نبي ڪوڙ ڪو نه ڳالهائيندو آ، پر ڪوڙ ته ڪو نه ڳالهائيندو آ، پر الله جي نبي جي زبان مان جيئن نڪرندو آ، خدا ائين ڪري به ڇڏيندو آ. الله پنهنجي نبي جي زبان ڪوڙي ناهي ڪندو. الله جو نبي ڪوڙ ته ڳالهائيندو ئي ناهي، سوال ئي نٿو پيدا ٿئي. پر جيڪڏهن ڪا نبي جي زبان مان ڳالهه نڪري ويندي آ ته الله اها ڳالهه سچي به ڪندو آ. چيائين، نه سائين، تون پاڻ چوندو آن، تنهنجي شريعت آ، تنهنجو قانون آ ته معاملي جا ٻه شاهد هجن، اوهان جو شاهد ڪو آهي؟ توهان مهيني جي رکت ڪٿي ڪئي هئي؟ اوهان اڄ جو ڏهاڙو ڪيو، منهنجي شيء آ، گهوڙو مون ڏنو آ، ڏوڪڙ منهنجا آهن، اوهان جو شاهد هجي، مهيني جو ته مان هٿ پٽيا. هن يهودي کي خبر هئي ته اسان جي واپار ۾ شاهد هيو ئي ڪونه. نبي پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا، برابر منهنجو شاهد ڪونهي. حضرت خزيمه رضي الله تعالٰي عنه نبي پاڪ جو صحابي آ، ڀر ۾ ويٺو آ، اٿي کڙو ٿيو آ، چوي ٿو، اي الله جا نبي مان شاهد آهيان، مون کي خدا جي ذات جو قسم آ، اي محمد مصطفيٰ توهان هن سان مهيني جو واعدو ڪيو هو. سمجهو ٿا الائي نه؟ حضرت خزيمه رضي الله تعالٰي عنه جڏهن اهي لفظ چيا ته مان شاهد آهيان اوهان مهيني جو وعدو ڪيو هو. نبي پاڪ صلي الله عليه وسلم جي ذات بابرڪات حضرت خزيمه کي فرمايو، يهودي چپ کڻي ڪئي. هن جو شاهدي ڏني نه ته يهودي بس ٿي ويو. ته شاهد ملي ويو ٺهيو. پر نبي پاڪ جي ذات جي ديانت نهاريو، نبي پاڪ جي سچائي نهاريو، پاڻ خزيمي کي فرمائن ٿا، خزيمه! تون ته اسان جي واپار ۾ ڪو نه هئين، تو پر پٺ اڻ ڏٺي شاهدي ڇو ڏني آ؟ معاملي ۾ هجين ها، شاهد هجين ها، واقعي جي خبر هجئي ها، بعد ۾ تون گواهي ڏين ها، ائين تو بنا پڇا جي شاهدي ڇو ڏني آ؟ حضرت خزيمه ٿو چوي، يا رسول الله! اوهان تان قربان وڃان، اسان الله ڪو نه ڏٺو آ، اسان جنت ڪانه ڏٺي آ، اسان دوزخ ڪو نه ڏٺو آ، اسان قيامت ڪانه ڏٺي آ، اسان پلصراط ڪانه ڏٺي آ، اسان ملائڪ ڪو نه ڏٺا هن، اسان جبريل ڪو نه ڏٺو آ، او رحمت للعالمين اهو سڀ ڪجهه تو ٻڌايو آ، جڏهن آسمان جون ڳالهيون تنهنجون سچيون هن ته گهوڙي جو واپار به محمد جو سچو آ. الله اڪبر يا رسول الله حق چار يار يا علي. اي خدا جا محبوب! تون گهوڙي جي واپار ۾ ڇو ڪوڙ ڳالهائيندين؟ مان برابر توهان جي واپار ۾ موجود ڪونه هيس، پر مون کي تو تي يقين ۽ ڀروسو آ ته محمد سچو آ. خدا جو حبيب، خدا جي حبيب قربان وڃان، رحمت للعالمين تان، پاڻ فرمايائون، اي مديني وارؤ ٻڌي ڇڏيو، ابوبڪر جاٿي شاهدي ڏي، ٻئي شاهد جي ضرورت آ. عمر شاهدي ڏي، ٻئي شاهد جي ضرورت آ، ڇو ته الله جو حڪم آ ٻه شاهد هوندا. حضرت عثمان شاهدي ڏي، پر وري ٻئي جي به ضرورت آ. حيدر ڪرار شاهدي ڏي، پر ٻئي جي به ضرورت آ. امام حسن حسين شاهدي ڏين، پر وري ٻئي جي به شاهدي جي ضرورت آ. ڪير به شاهدي ڏي، پر ٻئي شاهد جي شاهدي جي ضرورت آ. پر خزيمو اڄ کان پوء هڪڙي جاء تي شاهدي ڏي، هن هڪ جي شاهدي زندگي ڀر ٻن جي برابر آ. خزيمي جي شاهدي. الله اڪبر يا رسول الله حق چار يار يا غوث اعظم دستگير. پاڻ فرمائن ٿا خزيمو رضي الله تعالٰي عنه جنهن جاء تي شاهدي ڏي ڀلي هڪڙو شاهدي ڏي، ٻين جي لاء ٻيو شاهد گهرائجو پر خزيمي جي لاء ٻئي شاهد جي ضرورت ئي ڪانهي. يا رسول الله ڇا جي ڪري؟ پاڻ فرمائن ٿا اهو مان محمد مصطفيٰ جو شاهد بڻيو آ، جيڪو منهنجو شاهد بڻيو آ، الله تبارڪ و تعاليٰ هن هڪڙي جي شاهدي ٻن جي جڳهه تي ڪري ڇڏي آ. او منهنجا پيارا دوست! اوهان ان مون اندازو ڪري سگهو ٿا ڇا اسان جي نبي کي اختيار آهي يا ناهي؟ زور سان ڳالهاء اسان جي نبي کي اختيار آهي يا ناهي؟ آهي اسان جي نبي کي اختيار. هاڻي هڪڙو مسئلو ٻڌاء ته نمازون گهڻيون فرض آهن؟ سڀئي چئو. وري به چئو. پنج. قرآن پاڪ فرض ڪيون هن؟ الله فرض ڪيون هن؟ معراج واري رات پنج کڻي نبي پاڪ آيو ۽ پنجن جو قرآن مجيد ۾ ذڪر آ. الله تعاليٰ جي در جي حبيب پاڪ عليه السلام جي ساري امت قيامت تائين پنج پڙهندي. آهي ڪنهن ملا، ڪنهن مولوي، ڪنهن پير، ڪنهن فقير، ڪنهن آفيسر، ڪنهن وزير کي طاقت جو پنجن جون ٽي ڪري يا ڀلا پنجن جون ڇهه ڪري؟ نه، ڪنهن کي اختيار ناهي، الله جي طرف کان پنج هن، اهي پنج ئي رهنديون. نبي ڪريم صلي الله عليه وسلم جي خدمت ۾ هڪڙو شخص آيو آ. مسند امام احمد بن حنبل ۾ روايت آ، امام احمد بن حنبل رحمة الله عليه فرمائن ٿا پيا، حضور ڪريم جي دربار ۾ هڪڙو شخص آ، مسلمان ناهي غير مسلم آ، عرض ٿو ڪري يا رسول الله! مان مسلمان ڪونه آهيان، اوهان جي دربار ۾ حاضر ٿيو آهيان، مان مسلمان ٿيندس پر شرط هڪڙي سان، اي خدا جا حبيب نمازون ٻه پڙهندس. ڪهڙيون پڙهندين؟ ٻه پهري ۽ ٽي پهري. سانجهي به ڪونه پڙهندس، سومهڻي به ڪونه پڙهندس، فجر جي نماز به ڪونه پڙهندس، مون کي ان ۾ تڪليف ٿيندي آ. باقي ٻه نمازون مان پڙهندس، جيڪڏهن قبول ڪيو ته مسلمان ٿيان نه ته ڪونه ٿو ٿيان. نمازون ڪنهن جون؟ حضور پاڪ چويس ها نڪر. وڃ گهر، تنهنجي مسلماني ضرورت ئي ڪانهي ڪا. ادخلوا في السلم ڪافة، الله تعاليٰ جي ذات جو حڪم آ ته اسلام ۾ پورا پورا داخل ٿيو، ان جي ڪري مان تنهنجون ٻه نمازون قبول ڪونه ڪندس، مسلمان ٿين ته پنج پڙهه، ٽي تنهنجون مان ڇو معاف ڪيان پر نه. امام احمد بن حنبل رحمة الله عليه پنهنجي مسند ۾ فرمائن ٿا پيا، نبي ڪريم جي ذات بابرڪات ان کي فرمائن ٿا، تون ٻه پڙهجان، ٽي تو تان معاف هن، مان محمد ڪريم توکي اجازت ٿو عطا فرمايان. ٻه پڙهجان، ٽي تو تان معاف هن. ان شخص چيو، لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم، مسلمان ٿي پيو آ، حضور جي پٺيان نمازون پڙهڻ شروع ڪيائين، سبحان الله! پيش امام رحمت للعالمين هجي، نبي پاڪ جي مسجد نبوي هجي، نبي پاڪ جي پٺيان جو نماز پڙهي تنهن جو هيانء ٺري پيو، نماز هن کي مزو ڏنو آ، نبي پاڪ جي پٺيون ٻه نمازون پڙهي، جنهن مهل سانجهيء جي نماز جو ٽائيم ٿيو آ، نبي پاڪ عرض ڪيائين قبلا نماز مزو ڏنو آ، اجازت ڏي ته سانجهي به پڙهان. سومهڻي به پڙهان، فجر به پڙهان، رحمت للعالمين جي ذات بابرڪات فرمائن ٿا پيا، مان توکي منع ڪونه ٿو ڪيان، پنهنجي طرفان پڙهين ته ڀلي پڙهه، سڄي روء زمين تي پنج نمازون هن، پر مان محمد توکي چوان ٿو تنهنجي مٿان ٻه نمازون آهن. هاڻي پنهنجي طرفان پڙهين ته ڀلي پڙهه، مان توکي روڪي نٿو سگهان، ڇو ته الله جي عبادت آ، ڀلي ڪر، پنهنجي تون عبادت پڙهندو رهجان، پر باقي مان توکي ٻڌايان ٿو ته توسان جيڪو شرط هو، مان محمد شرط تي قائم آهيان، تو تي ٻه فرض هن، توتان ٽي معاف هن، پنهنجي طرفان پڙهين ته ڀلي پڙهندو رهجان. ان مان معلوم ٿيو ته اسان جو نبي بااختيار نبي آ. چئو چئو اسان جو نبي. خالق ڪل آپ ڪو مالڪ ڪل بنا ديا. اعليٰ حضرت عظيم البرڪت مجدد دين و ملت مولانا شاهه احمد رضا خان فاضل بريلوي رحمة الله عليه فرمائن ٿا، خالق ڪل ني آپ ڪو مالڪ ڪل بنا ديا، دونون جهان هي آپ ڪي قبضي اور اختيار ۾. اي الله جا نبي! خالق ڪائنات الله جي ذات آ، ان الله پاڪ تو حبيب کي اختيار عطا فرمايو آ، تنهنجي زبان مان نه جو لفظ نڪري ته اها شيء حرام ٿي ويندي آ، تنهنجي زبان مان ها جو لفظ نڪري اها شيء حلال ٿي ويندي آ، رحمت للعالمين جي ذات کي خدا تعاليٰ اختيار عطا فرمايو آ. اوهان کي خبر آ، اوهان مسلمان آهيو ته نبي پاڪ جي ذات جي امت جي مٿان حج، سڄي عمر ۾ هڪ دفعو فرض آ. گهڻا دفعا فرض آ سائين؟ پر جي نفلي حج ڪري ته سئو ڪري، 50 ڪري، 10 ڪري، جيترا وڻيس تيترا ڪري. هڪڙو صحابي آ، عرض ڪيائين يا رسول الله! منهنجو پيء گذاري ويو آ. سرڪار دو عالم صلي الله عليه وسلم کي چيائين قبلا مان ان سان ڀلائي ڪرڻ ٿو چاهيان. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، جيڪڏهن پنهنجي پيء سان مرڻ کان پوء ڀلائي ڪرڻ چاهين ٿو، مان محمد ڪريم توکي چوان ٿو پنهنجي نماز سان گڏ پيء جي نماز پڙهه. يا رسول الله ٻيو ڇا ڪيان؟ پاڻ فرمائن ٿا، پنهنجو فرض حج ادا ڪرڻ کان پوء پيء جي طرف کان حج ڪر. نفل پنهنجي پيء لاء پڙهه. نبي پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا، هر خير جو ڪم پنهنجي لاء به ڪر پر پنهنجي والدين جي لاء به ڪر. ڪعبي جو طواف ٿو ڪرين، الله تعاليٰ توکي ثواب عطا فرمائيندو. پر نبي پاڪ فرمائن ٿا، پيء جي لاء ڪر، ماء جي لاء ڪر، دوست جي لاء ڪر، ڀاء جي لاء ڪر. الله تبارڪ و تعاليٰ جي حبيب فرمايو آهي، عمرو ڪر، پنهنجي لاء ڪر، پيء جي لاء ڪر، ڀاء جي لاء ڪر، عزيز جي لاء ڪر. الله تبارڪ و تعاليٰ جي پياري حبيب پاڪ عليه السلام فرمايو آهي، ته جيڪو پنهنجي لاء ڪم ڪندو آهي سو پنهنجي مسلمان ڀاء لاء، عزيزن قريبن جي لاء به ڪندو آهي، الله جيترو توکي ثواب عطا فرمائيندو تنهنجي عزيزن کي به ثواب عطا فرمائيندو. ته حج گهڻا دفعا فرض آهي؟ جڏهن حج فرض ٿيو، رحمت للعالمين صلي الله عليه وسلم جي ذات بابرڪات خطبو پڙهيو، خطبو پڙهي پنهنجي امت کي ٻڌايون ته اي منهنجا امتيؤ! الله تعاليٰ جو امر ٿيو آ، ولله علي الناس حج البيت من استطاع اليه سبيلا رب ڪريم جي رضا جي خاطر ماڻهو توهان تي حج فرض آ، بيت الله جو حج توهان جي مٿان رب ڪريم جي ذات فرض ڪري ڇڏيو آ. پر شرط آ من استطاع اليه سبيلا جنهن کي حج تي وڃڻ جي طاقت آ. غريب تي ناهي، بي ثمر تي ناهي، جنهن وٽ دنيا ناهي، پهچڻ جي طاقت ناهي، ان تي ناهي. ڪتابن ائين به لکيو آهي من استطاع اليه سبيلا جي تفسير ۾ ته هڪڙو ماڻهو آهي جنهن کي دولت ته آهي، پئسا ته آهن، پر ضعيف آ، ڪمزور آ، اپاهج آ، هلڻ جهڙو ناهي، سفر جهڙو ناهي ته الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن واله ان جي مٿان حج فرض ڪونه ڪيو آ، پر اهو ڇا ڪري جو پنهنجي طرف کان ٻئي کي حج تي روانو ڪري، پنهنجو خرچ هن جي هن کي ڏي، اهو هن جي پاران حج بدل ڪري، نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، هن جي پاران ٻيو حج ڪندو، هن جو الله تعاليٰ حج قبول فرمائي ڇڏيندو. ته پاڻ ڪريمن فرمايو ته حج فرض آ. ته هڪڙو صحابي اٿي بيٺو، يا رسول الله! اوهان فرمايو ٿا حج فرض آ، ڇا هر سال فرض آ؟ هر سال؟ پاڻ خاموش رهيا. پاڻ وري ٻيو دفعو فرمايو حج فرض آ. ان شخص وري چيو يا رسول الله! هر سال فرض آ. پاڻ وري به خاموش رهيا. وري هن ٽيون دفعو چيو يا نبي پاڪ فرمايو ٽيون دفعو حج فرض آ. هن ٽيون دفعو چيو يا رسول الله هر سال؟ پاڻ فرمائن ٿا نه هر سال نه، امت جي مٿان هڪڙو دفعو امت جي مٿان مسلمان جي مٿان عمر ۾ هڪڙو دفعو حج فرض آ، باقي نفلي حج وڃي ڪري. خبردار خبردار وچ تي سوال نه ڪندا ڪيو، جيڪڏهن مان محمد ها ڪيان ها ته منهنجي ها ڪرڻ سان توهان تي هر سال فرض ٿي وڃي ها. مان رڳو ها ڪيان ها. ڇا ڪيان ها؟ ها. منهنجي ها ڪرڻ سان اوهان تي هر سال حج فرض ٿي وڃي ها. پر ها مان ان جي ڪري نه ڪئي آ ته هر سال فرض ٿئي ها، هر سال ادا ڪري ڪونه سگهو ها، پوء گنهگار ٿيو ها، اهو به منهنجي امت تي بار هو، تنهن جي ڪري مان توهان کي منع ٿو ڪيان، وچ تي نه ڳالهائيندا ڪيو. نبي ڪريم جي ذات ايترو چيو، الله قرآن جي آيت نازل فرمائي. لا تسالوا عن اشياء، منهنجو حبيب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جڏهن توهان جي گفتگو ۾ ڪا ڳالهه بيان فرمائي، ڪو مسئلو توهان کي ٻڌائي ته لا تسالوا عن اشياء، حبيب ڪريم جي ذات بابرڪات کان اجايا بي جا سوال نه ڪندا ڪيو، جيڪڏهن منهنجي محبوب ڪريم کان سوال ڪندؤ ۽ خدا جو حبيب ها ڪري ويهندو، اوهان کي ڏکي لڳندي، توهان جي لاء خرابي ٿي پوندي، تنهن جي ڪري منهنجي محبوب محمد ڪريم جي زبان مان جو ڪجهه نڪرندو آ سو الله جو امر هوندو آ. ان مان معلوم ٿيو ته اسان جو نبي با اختيار نبي آ. چئو چئو اسان جو نبي. اري وو زبان جس ڪو سب ڪن ڪي ڪنجي ڪهي. ڪن ڪي ڪنجي سمجهو قرآن پاڪ ۾ آ نه اذا اراد شيئا ان يقول له ڪن فيڪون الله تعالي فرمائيندو آ مان جڏهن ڪنهن به ڪم جو ارادو ڪندو آهيان منهنجو ارادو ٿي پوي رب ٿو چوي ته مينهن وسي منهنجو ارادو ٿي پوي ته قحط ٿئي، منهنجو ارادو ٿي پوي ته رحمت نازل ٿئي، الله تعاليٰ فرمائي ٿو، منهنجو ارادو ٿئي ته فلاڻو مري، منهنجو ارادو ٿئي ته فلاڻو ٻار ڄمي، فلاڻي کي پٽ ڄمي، فلاڻي جو فصل ڀلو ٿئي، الله تعاليٰ فرمائي ٿو، رڳو منهنجو ارادو ٿيندو آهي، پوء الله تعاليٰ ارادي جي ٽائيم تي چوندو آهي، ڪن، ته مان جيئن ارادو ڪيو آهي ائين ٿي پوي. اذا اراد شيئا ان يقول له ڪن جڏهن الله تعاليٰ ڪنهن به ڪم جو ارادو ڪندو آهي ته رب تعاليٰ چوندو آهي ٿي پئو پوء الله تعاليٰ فرمائي ٿو فيڪون ان منهنجي ڪن چوڻ سان اها پاڻ ئي پاڻ شيء ٿي پوندي آهي الله تعاليٰ کي نه ڪو مٽيرل گڏ ڪرڻو پوندو آهي نه ڪا محنت ڪرڻي پوندي آهي رب پاڪ جي ڪن چوڻ سان جيئن رب چوندو آهي تيئن ٿي پوندو آهي. هي جبل، هي پهاڙ، هي زمينون، هي آسمان، هو لوح، هي قلم، هي سمنڊ، هي درياهه، هي جو ڪجهه به پيدا ٿيو آهي، رب ڪريم ڪن سان ٺاهيو آهي. ڇا سان ٺاهيو آهي؟ ڪن سان ٺاهيو آهي. الله تبارڪ و تعاليٰ جي ڪن ۾ طاقت آهي ته اعليٰ حضرت نبي ڪريم لاء ٿو فرمائي ته وو زبان جس ڪو سب ڪن ڪي ڪنجي ڪهي اس ڪي نافذ حڪومت پي لاکون سلام مصطفيٰ جاني شمع بزم هدايت پي لاکون سلام شمع بزم هدايت پي لاکون سلام. چئي ٿو ته الله جو ته امر الله جو آ پر الله تعاليٰ پنهنجي پياري حبيب کي زبان پاڪ ۾ اها طاقت عطا فرمائي آ، جيڪڏهن محمد مصطفيٰ ڪن چوي، حبيب چوي ٿي پئو ته اها ائين پاڻ ئي پاڻ شيء ٿي پوندي آ. سبحان الله منهنجا دوستو! دلائل النبوت هڪڙو ڪتاب آ، علامه بيهقي رحمة الله عليه لکيو آ، حديث پاڪ جو هڪڙو واقعو ته نبي پاڪ عليه السلام هڪڙي دفعي قرآن پڙهي رهيا ها، محبوب جي آڏو هڪڙو ڪافر اٿي بيٺو آ، حبيب پاڪ عليه السلام جي آڏو بيهي وات کي ٽيڙو ڪرڻ لڳو. ڇا پيو ڪري وات کي؟ ڇو؟ اوهان جڏهن ڪنهن کي چيڙائيندا آهيو ته هو ڳالهائيندو آ ته هن جا ويچارا ڪڍندا آهيو، چٻرا ڪڍندا آهيو. سمجهو ٿا يا نه؟ نبي پاڪ عليه السلام کي چيڙائي پيو، نبي پاڪ عليه السلام جي معاذ الله توهين پيو ڪري. ڪافر آ، نوجوان آ، منهنجا ادا، چڱو ڀلو آ، حبيب جي آڏو بيهي محبوب جي آڏو وات کي ٽيڙو ڪيائين. رحمت للعالمين جي زبان مان نڪري ويو، ڪن ڪذالڪ، ائين ٿي وڃ. ڇا فرمايائون؟ ڪن ڪذالڪ، ايسي هو جا. منهنجا پيارا دوستو عزيزو! نبيء جي زبان مان نڪرندو ويو، هن جي وات ۽ منهن اهڙو ٽيڙو جو ٽيڙو رهجي ويو، علاج ڪرائي ڪرائي مري ويو، زندگي ڀر هن جو وات سڌو نه ٿيو. خدا جي حبيب چيو ته ڪن ڪذالڪ، ائين ٿي پئو ته وو زبان جس ڪو سب ڪن ڪي ڪن جي ڪهي اس ڪي نافذ حڪومت پي لاکون سلام. مصطفيٰ جان رحمت پي لاکون سلام.